Ne vous prenez pas l'islam aux musulmans. Ne vous insultez pas le prophète en disant au nom de la laïcité, au nom de la liberté d'expression, au nom de la liberté d'expression. Est-ce que la liberté d'expression, elle nous autorise d'insulter les gens, quelles que soient leurs origines? Non. Elle nous autorise pas d'insulter les mères de tel ou un tel, même s'il est... Subhanallah, même Satan, Dieu ne nous autorise pas de l'insulter. Alors que vous insultez le prophète, la chose la plus sacrée pour les musulmans en disant au nom de la laïcité. Arrêtez de dire c'est les musulmans qui ont tué. Les musulmans ils ont tué personne. Déjà vous êtes en train de me parler, il a oublié sa carte d'identité. Même un petit voleur il n'aurait pas oublié sa carte d'identité dans un supermarché. Faut arrêter de prendre les musulmans pour des imbéciles. Vous prenez à l'islam et vous dites on respecte l'islam. L'islam, le prophète c'est l'islam. Si vous respectez ma mère, vous ne devez pas l'insulter. Comment vous pouvez vous autoriser d'insulter la chose la plus sacrée pour moi? Encore plus sacrée que mon père, que ma mère. Le prophète, il est plus sacré que ma mère, ma propre mère. Le prophète, c'est mon existence. Il est plus sacré que ma propre existence sur terre. Sans le prophète, j'aurais pas connu l'islam. Sans le prophète, je serais en enfer. Sans le prophète, Dieu me mettra dans les flammes de l'enfer le jour du jugement dernier. Donc nous, on respecte l'islam, respectez-nous. Nous, on respecte tous les gens. Et tout ce qu'on veut, c'est de vous sauver des flammes de l'enfer. Vous êtes tous nos frères dans l'humanité. On est tous les fils d'Adam et Ève. Tout ce qu'on veut de vous, c'est de vous convertir à l'islam. Mais si vous voulez pas, faites ce que vous voulez. La loi de l'islam, de celui qui insulte le prophète, c'est la mort, même s'il était musulman. Par contre, c'est pas les musulmans qui ont tué vos frères. Si quelqu'un insulte votre mère, vous ne l'aurez pas autorisé. Vous aurez dit, ah non, mais ça c'est une insulte, il faut qu'il paye. Par contre, si on insulte, attendez, si quelqu'un le plus sacré que la mère de tous les musulmans, 1,5 milliard dans le monde, vous insultez le prophète, en fait la chose la plus sacrée pour 1,5 milliard dans le monde, et après vous voulez que les gens ferment leur gueule. Mais nous on n'a insulté personne, on n'a tué personne. Et c'est pas les musulmans qui l'ont fait. Montrez-nous leur visage. Mais c'est sûr que c'est pas les musulmans qui l'ont tué. Ça m'étonnerait que c'est les musulmans qui l'ont tué. Ça, on pense que tout ça, c'est fait pour stigmatiser l'islam et le salir afin d'éloigner les gens des musulmans. Et de le vrai message divin de Dieu, qui est on est tous les enfants d'Adam et Ève, et tout ce qu'on veut de vous, c'est de connaître l'islam. Après, jugez-vous par vous-même. هذه البلاد حتى لا يهرب اللصوص والمجرمين ويفرون. البعضهم راح يفر للأسف، لكن على الأقل ليميتي لي ديغا كما يقال. عفوا. هناك أيضا مجموعة معلومات أخرى. تم إسقاط رئيس الجمارك واستبداله بشخص آخر، وتم إسقاط رئيس البنك المركزي، تعيين شخص بالنيابة الآن، وهذا أيضا جزء منه يدخل في إطار الصراع، وجزء منه يدخل في إطار القبض على بعض اللصوص، وهذا الخط نشجعه. هذا الخط إذا مضيتم فيه يا جماعة الجنرالات قايد صالح ومن معه، إذا مضيتم حقيقة في إلقاء القبض على كبار اللصوص وإيداعهم للسجون في انتظار كلش بالدليل والبيان. يوم 14 ديسمبر ماذا نشر أمير ديزاد على موقع تويتر؟ علاش راهم يحاربوا في أمير على التواصل الاجتماعي؟ بسبب، سمحوا لي 5 دقيقة، بسبب الملفات اللي ينشرها ولا المعلومات اللي يسربها أو المعطيات اللي يمدها أو الأسرار اللي يخرجها. العلبة السوداء يا جدك. يوم 14 ديسمبر على التويتر. دخلوا تويتر تاعي تلقاوها أمير بوخرس، تويتر تاعي أمير ديزاد. سيبدأ عزل بعض الجنرالات وقايد صالح يحسوا بالخطر وتنصيب آخرين موالين للمرتزقة. راكم شفتوه بعينيكم. المهم، كيفاش حطيت هذا المنشور وما هو السر؟ لأنه كان تصادم الذباب سب على روحك ولا قولش تحب ما يهمنيش، لأنني أنا قلت لكم بلي ما يهمنيش والله، وتحلوا مليار كونت كاع. ما تقدروش تمانيبيلوني ولا نحوس عليكم ما نشوفكم. المهم، تصادم بين الجنرالات من القضية وما فيها، من يصنع الرئيس.
اللي يمثلوا الجزائر، لان وزاره الخارجيه متمثله عن طريق السفارات مثل السفاره والقنصليات هما لا فغي فيترين دو لا بوليتيك الجيريان، هما اللي يوروا لك اللي يبرهن لك على السياسه تاع الجزائر داخل البلاد. قالت البلاد لداخل نتعاونوا عليها، حنا كاع نتوما كاع كليتو تاع لونسياج تاع انعلوا بلي زركا اخدموا خدمتكم، خلوا السيد يخدم، قال لك خليه يخدم صوفيا، خلينا منه يا سيدي روح تخدم. بوندون ستون لا حنا كش ما نحضروا يجينا واحد بيان كيما بالماضيشان حتى تبون واش بقى له في عمره 75 سنه. يا ربي يا ربي يلحقوا لهذا الخمس سنين، فهمت؟ انني ما نشتيكش نقولها لك، انني نكرهك كي تبكي شي ما نتفكرك، نكرهك وما نزيدش طيح لك بصح نكرهك وما نستعرفش بيك، فهمت؟ تبون عبد المجيد رئيس الجمهوريه الجزائريه الديمقراطيه اللي كاين ناس فوطوا عليه واحترمهم، لان كاين الناس اللي مسجلين في الفوت 22 مليون فوطاو 8 ملايين 4 ملايين فوطاو عليك و4 ملايين. المهم انا ما نشتيكش من الاخر كما يقول لك، بصح ربي يسهل عليك، اخدم على روحك خويا. كي نشوف حاجه ماشي مليحه نقولها، بصح الناس اللي حابه تقسم البلاد باسكو كاين انا كي رحت ديك خطره في 5 جويي لقيت عباد دوله في دوله وعباد منا دوله في دوله، فهمتوا؟ انا هذا الناس ما نستعرضش بهم. لذلك اليوم كانوا الناس يقولوا لي صوفيا الناس تخدم، اليوم بورتون كريتي كانوا يعايروا فيها كريتي، اليوم تاكدت اقسم بالله حق العالم الوطني هذا تاكد باللي كاين رجال واقفين على البلاد هذه. لذلك انا من جهتي خلي الناس يخدموا اخوتي، وما تجوش تخرجوا لي هذوك تاع الحراك وشكوبي وتهضروا معايا، نجي نهضر مع واحد نضربوا بدماغي يقولوا زعما كي بعتي الماتش ولا انا واحد ما يحكم فيا، وانا درت الحراك قبل ما ديروه نتوما باش نتفاهموا، فهمتوا؟ انا قلت لكم من ديك خطره هذا هو، انا ما نستعرف حتى واحد كي يشوف واحد يخدم خليه يخدم، يشوف واحد خارج طريق. انا الحراك روحوا ديروا انتم، واحد يجي يعيط لي يقول لي ديري لي فيديو على الاخر يسموه على نكاز وعلى فلان انا نطيح له ديريكت. روح دير انت، اللي يحب يهدر يرفد اللايف يروح يهدر، واحد ما يقول لي قولي، فهمتوا؟ باسكو دي فوا انا يديني النيف على الاعلام نلقى روحي واحد ننترفيني على الناس، يا نلقى روحي في الحبس يا نلقى روحي داخله في واحد المعمعه الناس حابه تخلي البلاد، فهمتوا؟ بارطاجيو هادو الناس الميساج يلحق لهم، واحد ما يهدر معايا انا يحكم فيا واحد انسان اللي نحترمه اللي هي بنتي. كي تقول لي ماما اقعدي هنا ما تروحيش نقعد هنا ما نروحش، فهمتوا؟ وبصح كي تعود في الجزائر على بالها اللي جايه على بالها باللي راح نستشهد في فلسطين، وعلى بالها العقليه ان شاء الله برك واحد ما يموتش حتى ربي يلحقوا لفلسطين. الناس اللي راه معايا ان شاء الله يدعيوا لي ربي ندير الحجاب